Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Ala hadhihi niyyah wa bikulli niyyatin salihah wa ila hadratin nabil mustafa rasulillahi sallallahu alaihi wasallam wa alihi wa azwajihi wa zurriyatihi wa ashabihi wa ahli baitihim wa nakhusu khususan fi hadzal musannif alkitab albarzanji nas'aluka albarakah wa syafa'a wal karama wal ijazah syai'ulillahi lahum al-fatihah. A'udhu billahi minasyaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Allahumma shalli wa sallim wa barik 'alaihi. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi balighul wasila. Ya Rabbi khusau bil fadila. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi warda'ani sahabah. Ya Rabbi warda'ani sulala. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Sallu ala Nabi Muhammad. Allahumma salli alaihi. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi warda anil masyayikh. Ya Rabbi farham walidina. Ya Rabbi warhamna jami'an. Ya Rabbi warham kulla muslim. Ya salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli sallu ala Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Allah ya Rabbi waghfir li kulli mudhnib. Allah ya Rabbi la taqta rajana. Allah سميع دعانا الله.
يغشانا من نور الله يا ربي حفظنا وأمانا الله يا ربي واسقنا جنانا Allah ya Rabbi salli ala Muhammad. Mangga ibu-ibu sareng-sareng muni. Allah ya Rabbi salli ala wasallim. Allah ya Rabbi salli ala Muhammad. النبي محمد صلى الله عليه يا ربي واسكننا جنانا الله يا ربي أجرنا من عذابي الله يا ربي وارزقنا شهادة يا ربي حفظنا بالسعادة يا رسول الله يا ربي صل على محمد الله يا ربي صل على صلي على محمد يا ربي صلي على وسلم يا حبيب الله يا ربي واصلح كل مسلم الله يا ربي صل على وسلم يا رسول الله يا ربي صل على صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا رسول الله اللهم صل وسلم وبارك عليه أعوذ بالله من الشيطان الرجيم لقد جاء رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم إن الله وملائكته يصلون على النبي صلى الله عليه يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه الجنة ونعيم وأسعد لمن يصلي ويسلم ويبارك عليه بسم الله الرحمن الرحيم
abtadiul imla'a bismi dhatil aliyah mustadirong fadl barokati ala ma ana lahu wa aula wa usanni bihamdim mawaridu saigotun haniyah. Mumtati amminas syukril jamil limatoya wa usalli wa usallimu ala nuril mausufit bittaqodumi wal awaliyah al muntakili fil guroril karimati wal jibah wa astamniahumullahu ta'ala ridwana ya kusul istirta tohiratan nabawiyah wa ya'umus sahabat wal ajba'a wa mawala wa astajadihi hidayat al-sulki subulil wabihatil jahliyah wa hibdam minal gawayati fi kitatil khuto'i wa khuto' wa angsur min kisotil maulidin nabawi burudan isanan abqoriyah nadimam minan nasabis syarifi akhdang tuhalal masami awbihullah wasta'inu bihaulillahi ta'ala wa quwatihil qawiyah fa innahu la hawla wa la quwata illa billah atilillahumma qabrawul karim bi'arfin shadidin min salati wa taslim. Allahumma salli wa sallim wa barik alim. Bismillahirrahmanirrahim. Allah wa baddu fa'akulu wa sayyiduna Muhammadun abdillah. Allah abdil muntalibi wa jumu shaybatun hamdi umidaki solusaniya. Allah ibni hasimin wa jumu amruni abdil manapi wa jumu mugiratul ladhi yantama irtika uli uliya. Allah ibni kuyasai wa jumu jami unsumia bikusai litakosi bibiladi kudo atal kosia. Allah illa an adallah ta'ala illa al-karamil muqtarami pakama kima. Allah ibni kilabin wa semuka kimudni muratabni kikam ibni lu'ay ibni golib ibni bi'ir wa semuku Qures. Allah wa ilaihi tunsabu butunul Quresiyah. Allah wa ma fauqa hukinani yunaka majannaka ilaihi kasiru waratadu. Allah ibni malik ibni nari ibni kinanata ibni kujaimana ibni Mukmudni kadadni Ilyas. Allah wa huwa awwalu man ahdal budna illa rikabil karamiyah. Allah wa sami'a bi sulubihi Nabi sallallahu alaihi wasallam taqarallahu ta'ala wa labba. Allah ibni mudarabni nijaribni ma'adibni adnan. Allah wahada silakum nadomat para idahu bana nusunati saniyah. Allah warak'uhu illa
قليل إبراهيم أمسك أنه ساري وأبا الله وأدنان بالله ربي ذوي العلوم نسبية الله إلا دبك إسماعيل نسبته ومنتمى الله فأخذ به منا فأخذ به من عدة تمكتك وإبه الضرية الله وخيب لا وسيد الأخرم صلى الله عليه وسلم وسطبه المنتقى نسب تاسب العلا بعلا وأغرم به من نسب طهاره الله تعالى من سباق الجاهلية الله أورد الجن إراقي ورده في مورد هني ورعوى قبض إلى كرامة لمحمد أباه أمجد صلى اسمي ترك الصفا أفلم يسيره عنه من آدم وإلى أبي وأمي سارت الزران نور بو واتي في أسارير غرار الملباهية وبدر Daru bijadi Abdul Muttalib wabnihi Abdillah hadirillahumma qabrul karim bi'arfi sadiyin salati wa taslim Allahumma salli wa sallim wa barik alaih Bismillahirrahmanirrahim ولما أرد الله تعالى إبراز حق قاده المحمدية صلى الله عليه وإظهاره حسمه وروحه حبي شرطهما ومعناه صلى الله عليه نقله إلا مقريم صدام الزهرية صلى الله عليه وخاص القريب المجيب بأن تكون أم لمصطفى صلى الله عليه ونطني في السماوات والأرض بحمدها إلا أنوري ذاتية صلى الله عليه وصب كل صب للهبوب نزيم صبا صلى الله عليه وكسيت الأرض بعد طول تدبيها من نبات حللا سندسيا صلى الله عليه ويا أيام ناعت الثمر وأظن شجر لجني صلى الله عليه وناطقت بحمله كل دابة لقريش في فصاح الأنصار العربية
صلى الله عليه والخرات الآسرات والأصنام على الوجوه والأفواه صلى الله عليه والتبشرت بحوش المشرق والمغرب ودواب البحرية صلى الله عليه واغتاست العوالم من شرور كأساح ميا صلى الله عليه وبشرت البيض بأضغان الزمن ومنطوق تلك هنات ورهبات الرهبانية صلى الله عليه ونهج بالخبر كل خبر خابر وفي خلا حسن صلى الله عليه وأوتيت أمه في المنام فقيل لها إنك قد حملت بسعيد العالمين وخير البرية صلى الله عليه والسميع إذا وضعت محمد إلا أنه ستحمد عقبا صلى الله عليه عذر اللهم قدر الكريم بعرف شديد من صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه بسم الله الرحمن الرحيم الله ولما تم من حمده شعران على مسور الأكوال المروية صلى الله عليه ورات أبو عبد الله صلى الله عليه وكان قد اشتج بأحواله نبي عظيم من الطائفة النجرية صلى الله عليه وما حس فيهم شورا سهيما يؤلون صعمه وسحواه صلى الله عليه ولما تم من حمله على الراجح تسات والسر القمرية صلى الله عليه وآن للزمان أن ينزل يأله صدا صلى الله عليه عبر أمه ليلة مولد ياسيات ومريم في نسوة من الحضرات القدسية صلى الله عليه وقداك الموقات فولدت صلى الله عليه اللهم صل وسلم وبارك عليه نوريا تلا السنا صلى الله عليه صلى الله على محمد صلى الله Mangga tangi Bu, tangi. Mangga tangi hormati Kanjeng Nabi. Allahumma Muhammad ya Rabbi shalli wa sallim ya Nabi salam alaika ya Rasul salam alaika ya Habib salam alaika صلوات الله عليك صلوا على النبي محمد اللهم صل عليه ومحيى الشمس من قمر مرحبا يا مرحبا أسفر زأنه ليلة ضنقرا Bye.
مرحبا مرحبا لزال حسين مرحبا مرحبا يا مرحبا صلوا على النبي محمد اللهم صل عليه ليلة المولد الذي كان عليه مرحبا يا مرحبا لسرور بيوم وزدها مرحبا يا مرحبا مرحبا يا نور العين مرحبا مرحبا يا مرحبا مرحبا زادال حسين مرحبا مرحبا يا مرحبا صل على النبي محمد اللهم صل عليه يا ما نالت يا الله يا ما نالت يا ما نالت بوضع نبوة من فخر يا صلاة الله يا الله صلاة الله صلاة الله على الحبيب محمد صفي يا الله وأتسقى وأتسقى ما بأب ظل مما حمل أسقى يا الله حمل أسقى حمل أسقى عليه. يا الله صلاة الله صلاة الله على الحبيب محمد صفيع القلب يا الله صفيع القلب صفيع القلب حبر يا صلى على النبي محمد مولدك نمن في ظل القب ربابل عليه ووباء صلى الله سلام الله عليه شفيع الغالب باليقين قياما وتولد وتولد
أسر الحوادث عمد ولد المصطفى ولد المصطفى وقل أنا صلاة الله سلام الله على حبيب محمد شبيع الغد شبيع الغد في اليوم القيامة حد وقد سن القيامة عند الذكر مولد شريف من الدعاء ورواية وروية فضل ما لمن كان نظم صلى الله عليه وسلم وقيد مرمي ومرمى عطر اللهم غفر كريم يا رب شبيب صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. مانغا Pak Bu dongane sing yakin jawab amine sing anteng. Nah ngapa kira jawab amine sing anteng? Bakal cangkem memoni amin anteng yakin setane melayut kebirit-birit. Jadi bakal amine cuman kecap-kecap mawon malaikate gak berkrungu. Jadi amine kudu sing anteng tur sing ragem nggih. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم يا باسط اليدين بالعافية يا من إذا رفعت إليه أظهر الكفا يا من تنزه في ذاته وصفات الحقية أن يكون له فيها نظر وأشباه آمين يا الله والقدام والعدالية يا من لا يرجى غيره ولا يعظم آمين يا من استدنى الأنام إلى قدرته القيومية وارشد بفضله من استرشده واجتهد أسألك اللهم بأنوارك القدسية التي أزاحت من ظلمات الشمس وتوسل إليك بشر الذات المحمدية ومن هو آخر الأنبياء بسورته وأول الأنبياء وبآله كواكب أمن البرية وسفينة السلامة والنجاة وبأصحاب أولي الهداية والأفضلية الذين بذلوا نفوسهم لله يبتغون فضلا من الله وبحمد شريعته للمناقب والخصوصية الذين تبشرون بنعمة وفضل من الله أن توفقنا في الأقوال والأعمال والإخلاص نية وتنجح لكل من الحاضرين والغائبين مطلب ومنى وتخلصنا من أسر الشهوات والأدواء القلبية وتحقق لنا من الآمال ما بك مننا وتغفينا كل بدل همة وبلية ولا تجعلنا ممن أهواه هوى وتدني لنا من حسن اليقين قطوفا دانية جنينا وتمحو عنا كل ذنب جنينا وتستر لكل منا عيبه وعمله وحسره وعيه وتسهل لنا من صالح الاعمال ما عز ذراعه وتعم جمعنا هذا من خزائن الحسنيه برحمه ومغفره وتنفع عمن سواك غنى اللهم انك جعلت لكل سائل يا الله امين وقد سألناك وعطينا مواهبك لدنيا ووقفنا ما منك رجونا اللهم أصلح الرعاة ورعية وعظم الأجر لمن جعل هذا الخير في هذا اليوم وأجر
هذا اليوم وأجره، هذا اليوم وأجره. اللهم اجعل هذه البلدة وسائر بلاد الإسلام آمنة رقيا. آمين يا الله. آمين. واغفر لنا سجام البرور المحبرة سيدنا جعفر من البرزنج إلى نسبته ومهتمى، وحقق له الفوز آمين. واجعل مع المقربين مقيله وسكنا، واستر له عيبه وعذره وحسره وعيا، وكاتبها وقاريا ومن أصاب إليها سمعه أصغى. اللهم وصل وسلم على أول قابل المتجلي من الحقيقة كليا، وعلى آله ومن وصحبه ومن نصره وولا، فأسرفت الآذان من وسمه الدري بأقراط جوهرية. آمين يا الله. فضل الصلاة وتم التسليم على سيدنا ومولانا محمد خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. سبحانك ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. ببركة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. Nyuwun agung pangapunten bok pilih dalam pembacaan wonten kirang langkungipun. Wal afu minkum. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh.